بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 16می موضوع انت اور مئے مرچیگیں موضوع ہم گوں وتی گوستگیں موضوع گوما تعلق داریت۔ گوستگیں موضوع تہا ما زکات متعلقہ ہبر کتگا، زکات کجام چیزاں سرا کشگ بیت و آیانی شرط و شروط۔ مرچی انشاءاللہ ما ہمشیا بیان کننت کہ زکات ءِ حقدار کئے انت، زکات کیا دیگ بی۔ بلے ہو، مردمانی لہتے اقسام استاں کہ رب کریم سبحانہ و تعالی قرآن پاک ءِ تہا ذکر کتگاں کہ زکات ءِ مستحق ہما انت، زکات ہمایاں دیگ بی، اشانی علاوہ زکات دگہ کسی ءَ دیگ نہ بی۔ تو انسان لازم اے مردمانی اقسام ءَ بزانت، تاکہ وہدے کہ وتی زکات ءَ لوٹی ادا کنت، آ بزان کہ من وتی زکات کیا دیگی انت۔ تو پیسرتر کہ ما وتی موضوع ءَ مرچی شروع بکنیں، یک کسانیں نکتہ ہا، و اے ہرچ رمضان ءَ چنانچہ تکرار بی۔ ما گندیں افسوس انت کہ بازیں مسلمانی وتی زکات ءَ ماہ رمضان ءَ کشنت، بلے ہم انگتی ماہ رمضان ءَ تی زکات ءِ سال پورا بیت، تی واسطہ جائز انت۔ لیکن منی مقصد ہمش انت کہ لہتے ہنچیں مردم استاں کہ آیانی زکات ءِ ٹیم دیریں پورا بیتگ، آ لازم بیتکا آیانا 4 ماہ گوستا، 5 ماہ گوستا، بمعنی کہ آیانی زکات ءِ ادا کنگ ءِ وقت دیریں گوستا، لیکن آیاں وتی زکات داشتگاں۔ چی واسطہ؟ نیت شریں بیچارگانی، گوشنت کہ ماہ رمضان ءَ وتی زکات ءَ کشیں۔ نیت شریں، لیکن تو بچا یکی ءِ حق ءَ جنگا ئے، تو یکی سرا ظلم کنگا ئے، غریبانی گا بیچارگانی۔ آ غریبانی چم مسلمان شم سرا سک انت۔ تو وہدے کہ انگتی سال پورا بی، سواء آ ماہ شعبان بہ بی، آ ماہ ربیع الاول بہ بی، آ ماہ رجب بہ بی، آ ماہ جمادی الاول بہ بی، آ ماہ محرم الحرام بہ بی، آ ماہ ذوالقعدہ بہ بی، ہما وہدا کہ تئی سال پورا بی، زکاتاں بکش وتیگاں۔ بلے ہو، اینی انسان شری ایں، انگت انسان سال مکمل نہ ایں۔ بیتکاں یک ماہ دو ماہ پش کپتا، آئی سال پورا بی، اشی من وتی زکاتاں پیسرتر کشاں، ماہ رمضان تہا ای خیر انشاءاللہ، اشتہا خیر ماننت۔ انگہ ہر یک انسان اے کارا بکنت تو اشتہا انشاءاللہ حرج نہیں، لیکن ما گپائیں مرچی ہما مردمانی متعلقہ کہ وتی زکاتا نہ کشنت الا ماہ رمضانا۔ انچو کہ ما گو زکات وہدا بیتکاں 4 ماہ گوستا، 3، 5 ماہ گوستا، 6 ماہ گوستا، تو مردم بایدیں پہریز بکناں اے مسئلہ متعلقہ، پرچا کہ بازیں مسلمان اشی متعلقہ سوالات کنت ماہ رمضانا۔ لہذا ما ذکر کو عموماً کائیں وتی درس نیمگا، من چو گوشتگا کہ ما ہما مردمانی اقساما مرچی ذکر کنیں کہ آ زکات مستحق انت اور زکات ہمایاں دیگ بی۔ تو انچو کہ رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، انما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم۔ اے آیت کریمہ تہا رب کریم سبحانہ و تعالی مردمانی اقسام ذکر کتاں کہ اے زکات مستحق انت و زکات اشاں دیگ بی۔ انگہ اے اصناف انتہا شما یک شخص دی کہ آ چہ ہمے اصناف و اقسام شمار انت، گڑا بزانے کہ آ زکات مستحق انت۔ تو رب کریم سبحانہ و تعالی اے آیت تہا ہشت قسم مردمانی ذکر کو، ہشت اصناف رب کریم سبحانہ و تعالی اے آیت تہا ذکر کو۔ لہذا ما گوشیں اے رب العالمین حکمت انت، اے رب العالمین عدل و انصاف انت، رب العالمین رحمت انت سبحانہ و تعالی۔ رب العالمین سبحانہ و تعالی اے آیت آخری انگا ما بچاریں، رب العالمین سبحانہ و تعالی چی ارشاد فرمائیت؟ واللہ علیم حکیم۔ رب العالمین حکیم سبحانہ و تعالی، آ حکمتاں زان چیزانی گا۔ لہذا رب کریم سبحانہ و تعالی ہمیں ہشتیں اقسام متعین کتاں و ذکر کتاں تاکہ زکات ہمشاں دیگ بہ بی۔ و رب کریم سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ اے یک فرض شم سرا کہ شما ہمشاں بدیے وتی زکاتاں۔ گڑا چی اے آیت چی زانگ بی کہ اے رب العالمین حکمت سبحانہ و تعالی۔ تو جائز نہیں انسان غیر اے ہشتیں اقسامانی مردماں چی ابید یکیا زکات بداں۔ تو رب العالمین سبحانہ و تعالی وہدے کہ اے اقسام ذکر کتاں و اختیار کتاں کہ زکات ایشاں دیگ بہ بی، رب العالمین زان سبحانہ و تعالی کہ ہر چیز زانوک انت، کئے مستحق انت، کئے مستحق نہیں۔ آ وتی بندیانی درستیں مصلحتاں زان وتی بندیانی سبحانہ و تعالی۔ تو اے نہ کہ یک شخصے کئے اور گوشی کہ پرچا ایشاں دیگ بی و دگراں دیگ نہ بی، بگو کہ رب العالمین سبحانہ و تعالی ذکر کتا وتی قرآن پاک تہا، اور آ حکیم سبحانہ و تعالی زانت کہ کئے مستحق انت و کئے مستحق نہیں سبحانہ و تعالی۔ تو بہرحال انچو کہ ما گو اے آیت کریمہ تہا رب العالمین ہشت قسم ذکر کتگا مردمانی کہ آیاں زکات چنانچہ دیگ بی، مطلب آ زکات مستحق انت۔ ما ہمے ہشتیں قسماں ذکر کنیں یک یک تاکہ مردم شاں شری سرا سرپد ببنت و بزاناں اے کئے کئے آں۔ چہ اے ہشتیں قسمانی تہا اولی دوئیں قسم یا کہ نہ اولی دوئیں قسم مردم ہمشاں کہ فقیر و مسکین، فقیر و مسکین۔ تو اے ہمایاں کہ اشانی گورا ہچ نے کہ گزارہ بکناں، نہ وتی گونڈوانا چیزے بدیاں، نہ اشان لوگان تہا چیزے ہست، نہ اشان گورا زر ہا، نہ اشان کرا تنخواہ ہست، نہ اشان کرا کاربارے ہست اور نہ اشان سرا یکے ہرچ کنت۔ تو اے لا شک منی عزیز مستحق انت کہ مردم اشانی خیالداری بکن، اشانی کمک بکن، زکات ہمشان سرا خرچ بکن، وتی زکات ہمشان بدن۔ تو علماء کرام گوشاں کہ اشانا زکات دیگ بی ہمے دوئیں قسماں، بحیث کہ اشاں پوریں سالیا بس بباں۔ اور ما زانیں بیچارہ غریب دگہ انسانانی وڑا فضول ہرچی نہ کنن، تنگہ اشانا انسان کمو ہم بداں، اے ہمے وڑا گزارہ کت کن کہ وتی پوریں سالے گزارہ کت کن، اے پوریں سالا وتارا چلینت کت کن، وتارا وتی گونڈوانی گوما۔ تو اولی دوئیں قسم ہمشتاں کہ فقیر و مسکین، اے دو قسم تاں۔ و سیمی قسم ہمشی مردمانی کہ آیا زکات دیگ بی اور آ زکات مستحق انت۔ ہمے آیتا چی ما وانگا ایں۔ تو رب العالمین سبحانہ وتعالی چی ارشاد فرمائیتی آیت کریمہ تہا؟ اولی رب العالمین دو قسم ذکر کتگا، للفقراء والمساکین، ما ذکر کتا۔ سیمی، والعاملین علیہا۔ عاملین علیہا کیا؟ اے ہمیشاں منی عزیز کہ اشاں حکمران، ملک سربراہ اشانا متعین کنت، اشانا حکم دا کہ شمارا ما متعین کتا، شمے کار ہمشیں کہ شما بروئے مردمانی کرا چہ زکات جمع بکنے۔ بلے ہاو، اشانی کار ہمشی کہ رواں مردمانی کرا زکات جمع کناں۔ یک انسانے مثال کے طور پر ای سال زکات انچکا رو ای پلانی کرا، یکی رو آئی کرا، ہمیں وڑا۔ بلے اشانا کئے متعین کا؟ اشانا سربراہ ملک حاکم اشاں متعین کن۔ تو ای زکات جمع کنا مردمانی گا، پدا کارنت گو امانت گوما، امانت دارا۔ ای پدا ہمیں درستیں زکات کے جمعش کتا، برنت حکمران کرا کہ انہیں کنچی جاگہ بھی خاص کہ اودا زکات جمع کنگ با مسلمانی، تو اشانا برنت تو ہمودا سر کننت۔ تو اشانا ای کہ العاملین علیہا کہ حکمرانا یا کہ انہا سربراہ متعین کتگتا، اشانا زکات دیگ بی۔ اشاں ہمینچو کار کتا، اشاں ہمینچو دیگ بی۔ کار مطابقا اشانا دیگ بی۔ دگہ یک فائدہ بزیرے، انگا ای سیراں، ای مالداراں، اشانی کرا زر ہا، اشی باوجود ہم اشاں دیگ بی۔ بلے ہاو، چی واسطہ؟ پرچا کہ ای زکات اقسامان تہا شمار انت۔ آنی اشانی سرائیں، انگا کہ گوشی من زکات نہ زیراں، من اللہ مال داتا، من بس انت، آنی ہمیں انسان سرائیں، لیکن عموماً ای انگا مالداری بی بی، لیکن انگا حکمران اشانا متعین کنت، دگہ فائدہ بزیرے کہ حاکم سربراہ ہر یکے متعین نہ کن، پرچا کہ زکات مسئلہ لازم مردم بزان۔ تو روے یکی کرا دلوت استا، تو نی زانے آئی چچو دلوت آئی کرا ببا، اشان زکات ہا، پدا تو زانے کہ آئی کرا ہمینچو دلوت آ کجام دلوت ترا بدنت، چچو زکات بکشی، چونیں زکات بکشی، آئی دلوت چچو سالے ببا، اے درو علم انت، اے لازم حکمران کیا متعین کنت حاکم؟ ہما ان کرا کہ علم ہا، آ زانتکار آ زانا۔ تو ما انگا بچارے پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا آ کہ عامل بیتگاں، آیاں کہ زکات جمع کتا، درو زانتکار بیتگاں، ہر یکے پیغمبر صلی اللہ علیہ وسلم متعین نہ کتا۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم متعین کتا، حضرت ابی بن کعب رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم متعین کتا، و ہمیں وڑا حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم متعین کتا۔ تو بعض صحابہ ہستاں کہ آ زانتکار بیتگاں، عالم بیتگاں، تب ان کرا علم بیتگ۔ تو سیمی قسمہ کہ زکات مستحق اتن تو اشان زکات دیگ بی، العاملین علیہا، ای کہ زکات سرا کار کنن تو زکات جمع کنن مردمانی۔ پدا رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ والمؤلفۃ قلوبہم، یعنی چارمی قسم۔ چارمی قسم منی عزیز ہمشانت کہ المؤلفۃ قلوبہم، ای کیا؟ ای ہمشان کہ اشانی ایمان کمزوریں، بیتکا ای نوک مسلمان بیتگا، یا انا ای ہنچیں مردمان کہ اے مردمان اذیت دیاں، تکلیف دیاں، تو اشانی شرا چہ وہدے کہ انسان لوٹی مردمان محفوظ کنت، تو اشان زکات دیگ بی کہ اشانی ایمان مضبوط بی بی، یا انا اے مردمان اذیت مدیاں۔ و انچو کہ مگو بیتکا کہ اے نوک مسلمانا، تو اشانا ہم زکات دیگ بی، ہمیں مؤلفۃ قلوبہم، کہ اشانی ایمان مضبوط بی، اشانی ایمان تازہ بی بی، تاکہ دین اسلام سرا قائم ببا۔ تو اے چارمی قسمہ المؤلفۃ قلوبہم۔ پدا رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائیت، وفی الرقاب۔ وفی الرقاب یعنی پنچمی قسم۔ پنچمی قسم الرقاب، اشی معنی ہمشی کہ غلام۔ اے کجام غلاما؟ اے ہما غلامان کہ آیاں وتی سید گوما، وتی مستر گوما، وتی مالک گوما یک ہنچیں مکاتبہ کتا کہ آ گوشاں ما زر جمع کنے تاکہ ما ترا آزاد بکنے۔ اے کہ غلام انت لوٹا ترا آزاد کنا، اشانی ترا اے ہم زکات مستحق انت، تو اشانا زکات دیگ بی، ہمینچو کہ اے وتارا آزاد بکناں چہ وتی ہمے مالکانی گورا چہ، تاکہ اے غلام پندا آزاد بباں۔ و ہمے وڑا دگہ فائدہ بدیرے کہ جائز انت یک انسانے جیلا انت، یک انسانے جیلا انت اور گوشتگے کہ اے انسان چہ جیلا چہ در نئے الا انگا انچو زر سرکارا بدنت یا کہ انا یک انسانی بدا، انگا یک انسانے وتی زکاتا ہمے انسان سرا ہرچ بکاں کہ جیلا انت تاکہ اے انسان چہ جیلا چہ در بے، اے ہم جائز انت۔ او انشاءاللہ ہمیش تہا داخل بی کہ تو یک انسانی آزاد کنگائے، یک انسانی آزاد کنگائے۔ تو اے پنچمی قسمہ۔ رند رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائیت، والغارمین۔ والغارمین کیا؟ اے ہمشاں بیچارہ وامدارا، اے وامداران، اشاں کہ وام کتا مردمانی گورا اور نی ہنچیں درجہ رستگاں کہ اے واما ادا کت نہ کنا، اشانی کرا ہچ نی بیچارگانی گا، تو اے ہم زکات مستحق انت۔ تو اشیا ہم علماء کرام لہتے تقسیم کن، گوشن اشانی دو قسمہ، یکے ہمشیں کہ عموماً کہ یکے وامدار انت، یکے کرا وامی زرتا کہ نہ باز مردم گورا وامی زرتا اور نی آئی طاقت نہیں کہ وتی واما ادا بکن، گوشاں اشیا زکات بدیے، زکات مستحق انت تاکہ وتی واما ادا بکن۔ و ہمے وڑا علماء کرام گوشاں کہ اے شخص ہم اشی تہا داخل بی، انگا یک انسانے مردمان درمیان اصلاح بکنت، مردم انگا میڑتگاں، اشان درمیان عداوتی ہا، فتنتی ہا، دو قوم، دو جماعت، اشان درمیان اصلاح کنت۔ بلے انگا اے انسان مالدارے، اللہ انگا مال داتا، اے انگا انسان مالدارے، لیکن اے وتی زراں چی ہمے دوئیں جماعتان درمیانا وتی زرانا خرچ کنت تاکہ اے دوئیں جماعت عداوت اشان درمیانا پیدا مبی، اے جنگ مکناں، اشان درمیانا فتنت پیدا مبی، اے ہمودا انگا وتی زراں خرچ بکن۔ علماء کرام گوشاں کہ غارمین تہا اے ہم شمار انت۔ اے وامدار نہ ایں، لیکن اشیا اصلاح کو، اشیا یک شریں نیکیں کارے کت کہ اودا دو جماعت میڑگا تا، دو جماعت نااتفاق تا، اشیا ہور کتا، دو قوم عداوت تہا تا، میڑگا تا، اشیا آ ہور کتا۔ تو اے وامدار نہ ایں، لیکن اشیا اودا خرچ کو زر، چی واسطہ خرچی کو؟ تاکہ دگہ مزنیں دعوائی پیدا مبی۔ تو علماء کرام گوشاں کہ اشیا ہم زکات دیگ بی اور اے ہمے مچین تہا داخل بی، الغارمین، ششمی قسمے گا۔ تو بہرحال اے ششمی قسمہ۔ خداوند رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ وفی سبیل اللہ، اے نی ہفتمی قسم انت۔ فی سبیل اللہ ہمشیں کہ اللہ راہ جہاد۔ اے ہما جہاد انت کہ شنی نیت، شنی مقصد چی انت؟ اللہ نام، اللہ دین بلند بی سبحانہ وتعالی۔ اے نہ قوم واسطہ جنگ کننت، نہ وتی واسطہ جنگ کننت، و نہ دگہ چیزی واسطہ جنگ کننت۔ اشانی نیت ہمشیں کہ ما اللہ دین خاطرہ جنگ کنگائیں، دین اسلام رب کریم سبحانہ وتعالی نام سربلندی واسطہ ما جنگ کنگائیں، لإعلاء کلمة اللہ سبحانہ وتعالی۔ تو اے زکات مستحق انت، اشیا زکات دیگ بی پہ ہمے نیتا کہ اے زکات تو اے داتا، ایشی دردا برا پرندا جہادا، باندا وہدے کہ جہادا رو، ایشی ہمودا اے زکات ای دردا بر، سواء اے سلاح زیری ایشانی گوما یا کنا دگہ ہر چیزے سرا شنا خرچ کن، بحیث کہ اے آئی دردا برا۔ تو اے ہفتمی قسمہ۔ ہشتمی اور آخری قسم رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ وابن السبیل۔ ابن السبیل کئے؟ ابن السبیل ہمشی کہ مسافر انت۔ مسافریں بیچارگ تو وہدے کہ یک ہنچی درجہ ءَ مسافر کے سر بی کہ آئی کرا ہچ نہیں، پدا ہنچی یک جاگہی ءَ کہ اودا ہم کسا نزانت، تو اشیا علماء کرام گوشاں کہ اشیا زکات دیگ بی، بحیث کہ اشیا ہمینچو زکات مردم بدن کہ پدا وتی ملکا بیچارہ شت بکن۔ و ہمے وڑ دے کسانیں فائدے، انگا اے مسافر مالدارے، بلے ہو مالدارے کجا، لیکن وتی ملکا، انی بیچارہ سفر حالتا مسافر انت، لیکن انگا وتی ملک تہا ہم انگا اے مالدارے، اشی باوجود انی اشیا زکات دیگ بی، پرچا کہ مسافر انت، اے ہمے ہشتیں قسمان تہا داخل بی کہ اے زکات مستحق انت۔ دگہ یک مسئلہ ہا، لہتے مسافر، اللہ اش ہدایت بدیات گو مئے گوما، آمین رب العالمین، حیلت استعمال کنن۔ گوشاں ما مردماں رد دیں، تو مردماں رد دے، لیکن تو رب العالمین سبحانہ وتعالی تو نہ رد دے، رب کریم سبحانہ وتعالی۔ تو چی کنن لہتے وہدے کہ مسافر بی، تو شی ما و مسافراں، نی چی کن وتی گوما زیادہ زر نہ دیری گوں، زیادہ سامان نہ دیری گوں، گوشی ما انگا منی زر ہلاس بیتا، تو من زکات مستحق باں۔ تو اے وڑا جائز نہیں منی عزیز، یک حیلہ اے۔ انگا تی کرا زر ہا، ہمے زراں تی گن بدیر، ترا بحیث کہ ترا تی سفرا بس بہ بنگا تی کرا نیگ تو معذور ہے۔ تو ما اے گپ جنگاتیں کہ اے کئی واسطہ ہیں، اے کہ ہما حیلت استعمال کنگا کہ کرا نیگ وڑا مسئلہ نہیں۔ و دیگ فائدہ ہمشی کہ کافرا زکات دیگ نبی۔ کافر کہ ہستیں، آئی زکات دیگ نبی، الا علماء کرام گوشن، الا انگا اے مردمانا تکلیف کنگا انت، تو مردمانی سرا ہمے وڑا مسلط ایں، انگا مردم وتی زکات اشیا بدیاں، تو مردم چہ اشی شرا محفوظ بنت۔ اے علماء کرام گوشن کہ اے کدام قسم تہا داخل بی؟ المؤلفة قلوبهم، ہما کہ ما ذکر نہ کتگا، مگو کہ چارمی قسم انت، علماء کرام گوشن کہ اے ہمیش تہا داخل بی۔ و ہمے وڑا دگہ فائدہ بدیرے کہ زکات دیگ جائز نہیں انت، یک انسانی لوٹی یک واجبے چگل داں وتی زکات ہمائی داں۔ اشمانا چی؟ اشمانا ہمشی کہ تی گورا مہمانے ات، بدل کہ تو آئیے مہمان نوازی بکنے، تو آئیے گوشے ما اے زکات دیاں، نا، اے تسرا واجب ہے مہمان نوازی، تو اے مہمان نوازی بکن۔ دگہ ہم فائدہ بدیرے، پرچا کہ اشی متعلقہ و بازیں مسلمان جست کنت کہ زکات آیا ما وتی چکاں دات کناں، جنا دات کناں۔ تو انسان اے قاعدہ بدیر، ہر یک انسانے کہ تئی نفقہ ای سرا واجب انت، تو ای سرا خرچ کنگا ئے، تئی واسطہ جائز نہیں انت کہ تو آئیا چہ ای زکاتاں چہ بدے بنا کہ آ زکات مستحق نہ انت، آ اشتہا شامل نہ بنت، پرچہ کہ تئی نفقہ ای سرا واجب انت۔ الا علماء کرام گوشن، الا انگا اے وامدار انت، انگا اے وامدارا اشانی وتی واما ادا کت نہ کنا، تو وہدے کہ اشی وتی زکات دے، اے نہ کہ تئی نفقہ نی سرا واجب نہ، تو اشی زکات یک نیتی دات، نیت چی؟ تاکہ اے وتی واما ادا بکن۔ ادا علماء کرام گوشاں کہ مسئلہ نہیں انشاءاللہ، سواء اے تی جن بہ بی، تی مات پیت بہ بی، کہ تی دگہ نزدیک رشتہ دار بہ بی، ہر یک وامدار تو تونے ای واما ادا کت کنے، ہمیں زکات زران گوما تی واسطہ جائز ہیں۔ یک کسانے فائدہ بدیرے گوش گوما انشاءاللہ ما مرچی وتی موضوع خلاص کنیں۔ جنین آدم کرا انگا زر ہا، جنین آدم کرا انگا سہر ہا، آیا اشی واسطہ جائز انت کہ اے وتی زکاتاں وتی مردا بداں؟ بعض مسلمان جست کنت تو ما گوشیں منی عزیز کہ جائز انت، جنین آدم وتی زکات ءَ وتی مردین ءَ دات کت کاں، بشرطے کہ اے جنین آدم ءِ مرد تنگ دست بہ بی، وامدار بہ بی، یا انا زکات ءِ مستحق بہ بی، نی گڑا جائز انت کہ جنین آدم وتی زکات ءَ وتی مردین آدم ءَ بدنت۔ اے نہ کہ ما ہنچو مطلقاً گوشگا ایں کہ دائما ہر ٹیم ءَ جائز انت کہ جنین آدم وتی زکات ءَ وتی مرد ءَ بدنت، نہ، اے وڑا گوشگا نہ ایں ما۔ تو اشی معنی اے نہ کہ ما جنین آدم سرا اے چیزا فرض بکنیں کہ جنین آدم کرا وہدے کہ زکات ہست، آ وتی زکاتاں لازم وتی مردین آدم ءَ بدنت، نہ، اے وڑا ما گوشگا نہ انت۔ ما گو کہ انگا اے جنین آدم ءِ مردین آدم محتاج انت، معنی کہ وامدار یا انا زکات ءِ مستحق انت، نی گڑا جائز انت کہ جنین آدم وتی سہرا یا کہ نہ عموماً ہر زکاتے کہ اش کرا ہستی جنین آدم ءَ گا، آ وتی ہمے زکاتاں وتی مردین آدم ءَ دات کنت۔ اور ہمے مسئلہ متعلقہ انشاءاللہ انی دیما صحیح بخاری، صحیح مسلم حدیث کیت انت۔ لیکن مردین آدم وتی زکات جنین آدم ءَ دات کت نہ کن۔ ہتی جست کن چی واسطہ تو اے تفرقہ کو؟ ما گوشاں من نہ گوشگا آیاں۔ اے 1400 سال پیسرتر پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینتگ۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ، آئی جنین بی بی زینب الثقفیہ رضی اللہ عنہا اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا، گوشتے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو مارا حکم داتگا، جنین آدم تو حکم داتگا کہ ما اللہ راہ صدقہ خیرات ہرچ بکنیں، اور منی کرا سہر ہست، دگہ روایتاں تہا اتکا کہ منی کرا حلی ہست، منی کرا مال ہست، تو من لوٹاں شنا اللہ راہ ہرچ کناں، لیکن منی مرد حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ آئی ہمے چیز دعویٰ کتگا، گوشتی کہ من، مطلب آئی مرد و منی چک مستحق ایں، اے مال کہ تئی کرا ایں، مرچی من مستحق ایں اشانی۔ اے نہ کہ تو شان روئے دنا اللہ راہ شان ہرچ کنے، بہتر ہمشی کہ تو شان مئے سرا ہرچ بکن۔ تو گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیا اے راست ایں؟ آیا کہ اے گپ جتگ تا؟ فقال النبی صلی اللہ علیہ وسلم، صدق ابن مسعود۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ راست گو، تئی مرد، زوجک و ولدک، تئی مردین آدم و تئی چوک، احق من تصدقت به علیہم، اے چہ درستاں چہ پیسرترا کہ تو آیانی سرا ہرچ بکنے، مطلب اے حقدار ترا، اے مستحق ترا چہ دگراں چہ۔ لہذا اے انی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ما حدیث وان صحیح بخاری صحیح مسلم ءِ، اے نہ کہ یک مردمے ناراض بی، بلے ہو، یکے گوشی کہ چی واسطہ مردین وتی زکاتاں جنیناں دات نہ کنت، لیکن جنین وتی زکاتاں مردین دات کنت، ما گوشیں کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ارشاد فرمائیتگ علیہ السلام۔ دگہ شمارا ما یک قاعدہ گوشتگا پیسرا، انگا شمارا قاعدہ یاد ایں، ما گو ہما انسان انگا مثال کے طور پر مردے، مرد سرا واجب انت کہ آ وتی جنین آدم سرا ہرچ بکن، آئی نفقہ بدن، وتی چکان سرا ہرچ بکن، اے مردین آدم سرا واجب انت۔ لیکن سوال نی ہمیش نا، سوال ہمیش کہ آیا جنین آدم سرا واجب انت کہ آ وتی مردین سرا ہرچ بکن؟ انا، چی واسطہ؟ تو جنین آدم سرا واجب نہ انت کہ آ وتی مردین آدم سرا ہرچ بکن، پرچا کہ ہرچ کنوک کئے لوگ سرا؟ مردین آدم انگا الا انی دچی ایں، دانی ما زانت کہ مردین آدم کرا نی کہ ہرچ بکن، لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وہدے کہ جنین آدم اشان سرا ہرچ نہ کن، لوگ تہا آئی نفقہ نی وتی مردینا، مردین سرا ہرچ نہ کن، تو لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے وتی زکاتاں وتی مردا دات کت کن و ہمے وتی چکانا ہم دات کت اش کن جنین آدم۔ تو شاہد ہمشی کہ اے وڑا کہ مگوشی کہ چی واسطہ مردین آدم زکاتاں زیری تو چی واسطہ جنین آدم اش نہ زیری، اے درو پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان تا شمے دیما ذکر کتا۔ اور جائز نہ کہ یک انسانی وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قول علیہ الصلوۃ والسلام اے دیما ظاہر کنگ بی بی اور واضح بی بی اور صاف بی بی، آ پدا بے انکار بکن کہ چی واسطہ و چی واسطہ۔ تو بہرحال چنانچہ مئے مرچیگیں موضوع زکات متعلقہ کہ زکات حقدار کیاں تو زکات مستحق کیاں، چونکہ من گو کہ زکات مستحق ہشت قسم مردماں کہ رب العالمین سبحانہ و تعالی سورت توبہ تہا آیت نمبر 60 تہا اے ہشتیں قسمانی ذکر کتگا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ واللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔